aksiya gustin aksiya bihat arzon bidas bu. Kirmak Sifoes ko'rmakan. Az birodarlar, mana bugungi biogumiz Chualchang, Kaliforniya mahsuloti haqida sizlarga batafsil ma'lumot berib o'tamiz. Kado amosh pa biogum sudagida. Mahsuloti biogumiz qatli. Shumo porra zaxira guftagi shumo amina, nicholina. Paulonaga ketib keldik. Mana bardan pishmedi mana tasha tamoshuk ne. Tash greta. Agar bu banishda bu bora 20 cm meshavada, 20 cm hasta. Ozi amiyo ham oshon yak vaqtda shunondagi, ham mash yak vaqtda shunondagi. Biroz agar baroy oroyish bo'lsa, shantonshagi fanlar ko'r. Agar baroy taxta, baroy soxtamoni bo'lsa, mebel bo'lsa, emyak. Emyak u enyak ham qistirsam, agar 0 yak qoladi. Birodar aziz, ina biogumosmon tayyorasan, kaseta darkor bo'lsa, marhamat, shanton bugun has. Xo'p, to 10 sentyabr, to 10 sentyabr aksiyasida, ha? Kirmako giftani bo'lsin, to xonatona tamam tojikdan kujosh darkor bo'lsa, dastavkagada to'xnatona meboradi. Agar namisha Mikhail ba'mu darajasidagi, misol dasta namichaspa. Yana bir tochka bor ekan, mana keldik, qatorasiga ip tashlagan, yana bardalar tomosha qiling, qator shundagi ham. 40 sm hasda, 40 sm hasda daramiz. Men barga endi ham qidir rad raftagi 1 2 3 4 5 rad xishondagi. Agar ami mahsulot ayqidan baki baromadan kerak, ammo mahsuloti ammo nam mebel yoki shifoner ammo ustol ham azxonam arzo meshad va ham zavodosh ham buyuram, odam arzo meshad, ham xalq da arzo meshad asosida. Assalomu alaykum patchko Kalxozobod TV, hamvatan aziz, imrozangi navorimo kirmakxoy loyxuraqoy Kaliforniya. Barodar aziz, mohit teramo sarsidesta, baroy mohit teramo da misol jamshavi kirmakxoy zaxira. Tomoy sentyabr aksiyasi desa o'zi yana ba shumo tamom ma'lumot ayni aka Javohir meta assalomu alaykum aka Javohir so'ratingiz salomati xo'p bardan maqvat ahvolingiz ku ijoda chiqish desan tayyori chiqish desan aksiya guftin aksiya bihat arzon bidas bu shukran har solmo aksiya doraym har vaqt misol zimiston yoki toyiston yoki har vaqt aksiya qardam bilan darbora kirmo yoki darbora biyagomo so'zi mo hisobichi baroy arzon tar kardagasim برای که خودی در تویستون تیار نمودنی محصولاتی بیاگوموز کمتر نظر به زمیستون تستر میشد. در زمیستون کرمک 30 فویز کار میکنند. 30 فویز فعالیت خشک کار میکنند. در تویستون باشد 80 فویز کار میکنند. 100 فویز و 100 فویز بهار و تیرامودا کار میکنند. 100 فویز. فقط تویستون ده 80 فویز زمیستون 30 فویز کار میکنند. آنها کار میکنند نمیکنند. بسیار میگن در زمیستون کار نمیکنند. کلیون که میکشن خیلی کار میکنند. وای اصول خشک دارن. مثال در آینده با میفهمونیم. مثال دکه کسانی که در کار باشد میفهمونه فهمو خب از یو تقریبا تیار شده نه یو کلی تیار شده گی نیستن نه اینش تیار شده گی ما اینو شد اینش تقریبا تیار شده است داده اینش 5 ماه شده گی نه 6 ماه داده این 4 نیم 3 نیم 4 ماه شده گی خلاص 3 نیم 4 ماه 5 ماه 6 ماه داده تیار میشه با او مثال 4 5 6 ماه میگن بیاره که 6 ماه نیو میکنند بعضی آدم ها مثال نمیفهمن فقط ماهش دنیا میکنند و اساس ماهش نیست اساس چقدر تیز کرمک چقدر تیز باشه پرم همونقدر تازه باشه تیز کار کار نکنه خوردنش تیز میشه اگر که پرم خوشونه باشه او نه مهم بسته که او رزولتت نمیتیه چقدر پرم خوب باشه همونقدر با قوت تازه تیز تیار میشه فهمو مردان عزیز در زبان ازبکی هم پیروت کرده میگردیم بسیار نه فقط تاجیکستان دیگه دولت هم ازبکستان هم دیگه دولت هم را تماشا میکنه برای هم ازبکی هم گرم زده میرین از برادرلار مانا بگونگو بیوگومز چوالچنگ کالیفرنیا محصولات حقیقت از لگه با تفصیل معلومات بیرو بوتامز مانا بگونگو کزگه نبات قشک ترگرلیک زخیره جرانه مانا جواب کرامز سزگه یعنی با تفصیل چون بیرو معلومات لارده بیراده خب بر شوخانه آلا بر کورسه تامز بر کنده بولی افتا ترگرلیک لگه کنده بولی افتا چوالچنگ لارده آلا بر کورسه تامز از برادرلار ویدیو تماشا کرامز آزر برادرم عزیز از برادرلار آزر مانا چوالچنگ نیم کورسه خویامز مانا کنده ایش کتی هم تا جرایانان بردان از ویدیو تماشا کنید از اینا کرمخوی لویخده کوی کالیفرنیا من همه دیگه شما در اوارا نشان بسیم از این چند ماه شده گه؟ چار نیمو چار نیمو ها؟ چار نیمو شده گه بردان عزیز اوزخای ناو دادن شده گه وقتی اوزخا را میخرم و یا کلمو تک میپنات گه اینا ناو دادن یک رو شده گه یا برامدن دست پکده گه یعنی بیس سی پویزش ناو برامده گه بلا میره نه اول با می برویان اگر کرمو زیچ باشن ها 5 روز میخرن اگر زیچ نباشن تو 15 20 روز میخرن اینا حاضر ایمو ایجا بسیار رصد کرده گیم یک دو جو رصد کرده گیم همین لاوای ایمو سو گرفتم اون سونه ده در دیگه جو رصد کرده گیم ای اوس رصد که اصول خلچه داره مثال کسی که کرمک پروار نیست اون چیزا رو خنا میفهمم برای کی ما هر یک نفر اصول خلچه داره ایمو گومی اصول خلچه حاضر رصد شده گیم کم ترک برای اویی که
در تیرامو اساسی تخم بهار تیرامو دارن اونا کرمو را اساسی اما اوزه تخمشون بسیار میشه کرمو تگ میدرون تخم میمونن بر اومده رفتن میگیرن برای چی در تگ میمونن او کانتر گرمیان ایا میسوبم بسیار در رو هم اجازه مونده رفتن میگیرن بسیار در 30% اساسی چیزون در پویان ترک میشون از یک کرم مثال همه جا هر خیر میگم ما خودمون حتی که تو 20 ترم گفتگی هستیم از همه زور زور برامدگیش باید اونجا دمی باراده اساسا برامدگی در درون یک تخم 3-4 کرم باراده زور زور 2-3 کرم باراد نرمالیش ای همه در نرمالی بگیم برای که بسیار تر در هم چی همون قدر میباراد انا برای همی در چورمو 10 کرات زیاد میشود گفته برای همین چیز میگن ده بود شما اگر ماه سپتامبر اکسیا گفتین تو چندم چیزا رو اکسیا رفتیستان تو همین 5 ماه سپتامبر کردگین 5 سپتامبر تو 10م هم سولا 10م هم اگر اوزی شما ده کرمکو اکسیا شیدیسان یوکی پوری هم بیوگوم تیار شیدگی اکسیا بیوگوم سخلش تیار شیدگی خلش تو قرا تیار شیدگی کانتر برای کی هم تیار کردین شما ده حاضر اوسون ترای ارزون کردگین بردار عزیز این اکسی رفته است مثال کسی در کرمکو در کار باشه یا که بیوگم سامو پروش در کار باشه مرحمت اکسی رفته است اکسی را اشتراکی نمیشه تو دهم سپتامبر اینا خب پاولونی هم داره نه که؟ پاولونی هم داره پاولونی هم یک گفت زده میرفتیم پاولونی هم چند سمای چخیلای پاولونی هم در تک هستیم از برادرلا تو 13 سپتامبر گرچه اکسی کتی هفته بیوگم از پورلاره 13 سپتامبر گرچه اکسی فقط پورس چوال چنگی هم هست پورس اکسی کتی هفته تایر بگن بیوگم از تو 13 سپتامبر گرچه خریداری کنین از برادرلا مرحمت آزر آزر برنس برنی چرس لانه ایتشون تر پیتن برنگ بری ایک نفر لار چوال چنگی چلار بار آلشت بلاده پولگه ساتو بلاده چوال چنگی آدی ساتو بلاده لیکن اولار qanday ishlatishini bilmaydi. Faqat bunga tashlayman, ishlaydi deb o'ylaydi-da. Men o'sha narsani qayta-qayta necha marta aytganman, ta'kidlaganman, lekin shunda ham bo'lsa, sotib olib turib, hozirgacha 1 yildan beri ishlayaptilar, lekin chuvachan shunday olgan turibdi, tamomda. Rezultat yo'q. Yo'q, ashnalar bor-da. O'shanga shu narsani aytib ketaman. Mana bu gumni sotib olamiz biz. Avvalan zaxira qilib tashlaymiz. Avval agar yangi bo'lsa, quritamiz. Hatman quritilish shart. Quritilayotgan jarayonda umuman suv sepilmaydi. Kesak bo'lib qoladi-a? Umuman suv sepilmaydi. Umuman daram da tarkibi ham porva kimay xarin va tar bo'lsa, nav tar bo'lsa va umuman o'zidan dar ko'rinis dar hayotish. Misol vaqtdagi em porva ovardan qoqishi va kinda dodan ham ishlaydi. Porva ham ki balanishi 7 cm chiqadi desin tutmekini. Ayam taraf ana mi jara ya'ni qar darozi 8 10 metr 1 soat ushlab ishlaydi. 1 marotiba 1 soat mishin ay badar sham o sapsiyo loy ana jara اینا پیش دام داشت اینا. اینا میچو دام است. اون سیپسیو. سیو میبره. ایدا ای زرر نکه ایدا. کیمک ده زرر نکه. 24 ساعت بعدی آوازدان میشته. بعد 24 ساعت پنج شکت چپا کرده خلوگوش مایدا میکنند. یک بار دیگه هم آوش دام میشه. یک ساعت دیگه. بعدی بعد بو 24 ساعت میشته بعد با کیم دودام میشه. برای کی او ای بدنش هم او اخراج کنه. همو سوز میشه ده. ترکیبی همون پرو در کمتر زهرناک شروع شدم او در میبرای میرم کسلوتنک میگن همون پیشو با هم میگن کسلوتنک میگن همون کسلوتنک های بدنش اخراج میشه ها ده زور میشه بسیار بسیار جو در یونوچ خمیت یا بعضی جو هر خیل آزقه میشه ده همون شسته میشه ها آنه پرو بید او دشنه میمونه و کیرم ایسر نو ابرابوت کرده تیار میکنه آنه یکم اصوله برای بعدی خریدن بعد یکم کار کرده میشه ها پیشه خریدن آنه دویم اصول اینه خاص خوشک پخول یا کیگون چیزی را در بلوی کیرم پرفته میشه اساسا پخول شولی و گندم استفاده بودا میشه او کسایی که نمیفهمه بعد که اپت نکشی درفتن و یا تمام نمو دی نمی خوشک استفاده برام میشه و بعد که اونا اپت میشه اینا سکرتو خشه دارن بعد که زنگ میزنن اونا میفهمن این خاص برای چی میپاتن نکا خاص اساسا برای سویاکنی سویاکنی ها سویاکنی و برای چی سویا میکنن کیرمکون در توریکی کار میکنن همین یک تا کیرم در بیرون برآورده مونه 5 دقیقه زور زور میستن بعد 5 دقیقه وای در تگ میداره اگر خاص خوشوک در تگ داشته باشه در تگ خوشوک وای در بیرون کار کردن میگیره فهمه انا بعد همین در تابستون بسیار پتیره بسیار شده در کرم بسیار کرم خریدگی بسیارشون کرم پتیره کردن این همین سویا اینا این ماتریال کاشوندگی اینا خیلی سویا شده کی حالا اولی در اصلا اولی درجه میشه ده خیلی اگر اصول داشته باشین اصلا اولی درجه میشه بو زور میشد یعنی خوشوک هم یک ذخیره زشته بعد این دیمش زشته هستن زشته بسیار نقص انا بو یک تیزگر کادو اینا میذ دمو تیپلسا دوریم تیپلسا را دگی داش کادو را کردگی با بیاگو موسی دگی دیگه یگو نمو دی محصول خوردگی نیستن اینا این دیده سیزون بوزی همش همین
با بیاگم سودگی؟ با بیاگم سودگی. کادو. آنام جدا کادو، آماش با بیاگم سودگی ده. اکنون چه بیشتر سودگی، بیشتر چه چین نگیش ما؟ آه خیلی اش فروختیم، هم با هم فروختیم، هم بیشتر جدا پدر توفا دادیم. ولی موندگی گشت آن، دهم جدا. ولی با نبخته، هم خیلی دورم با. سازی است. اگر از ما بخوشن بیشتر علاف سازی کنیم، دیگر رفتن میشه. کادو یک خصوصیت بزیب دارد. اگر بدنش هم نیهول بدنش هم بدنش همین یک کنده گیرد، اگر بدنش یکون چوبش کنده گیرد، وای افتماسی خودش خوک میکنه. آنها برای نمین مود نمیرسند. اگر ایلوج باشد همی یکون کس در زمین شنوندگی و ایلوج دارد، همی بخش کوفته بیاگون مثلا اندوخته باز آبتیه. ایسر نبود همی چیز بود میسازد در دامش بود گل کدر رفتن میکنه. آه فهمم زور. باز یک چیز دیگر را گفتم مونه با کسانی که کیرم پروار هستند و در وازی نمیدونن حوزی با تیراموز ذخیره شوی پرو به قوق یافته حوزی پرو به قوق یافتن اوسون است یافته 2 متر 3 متر ذخیره کرده پرفتن گیرد میشد پرو ذخیره کرده نمیشد قوقا ذخیره کردن گیرد میشد میشد 1 2 متر هر وقت هر وقت یک اوم زده میموند گرمیش نابود کردن میگیرد من پاولونیا ده میزگاریم اکنون فهمو اینا کادو بهت عجب شده اینا محصولات بیوگوموس قتلی کادو این پر بیوگو چی ها؟ پاولونیا اینجا ده یک کمتر بی پاولونیا داریم با کسانی که پاولونیا لازم هستن در دیگر خونه هم هستن که برای پاولونیا در کور باشد بازی شما پرو را ذخیره گفتگی شما همین نه؟ این چالی نه؟ پرو را ذخیره کرده که ولی ما اینجا ذخیره کرده سنیم که کم هست کم هست یک دو سه کم هست اینجا ما همین برای تیرمو یک ده پونزه کماز ذخیره میکنه ان شاء الله باز جام کرده گفتگی مونده گی اوردن به لازم نو کماز تو کافی گاز ده یوز قوق شدگی یوز تیار نم یوز بالای کرمکو ده پارتن ذخیره میشد اینا را میگیریم شوشتا دودن میگیریم میرا دیگر قوق کردن لازم نیست قوق کرده تیار شدگی خلاص اینا باز یه بار میشوین کرمکو ده دودن میگیریم شوشتا با کرم دودن میگیریم احمو اینا پاولونا مزگره مردان از کسیده پاولونا عشق باز پاولونا را من بگم پاولونا که یتیب گلدیک خب اوتامز می یکا؟ رختواتسین یارا. یارا مورامز خانا. کینگ روخ کورنر. ها. مردان عزیز اینا بو در دولت توجیکستان هم بسیار پاولونا بسیار بهات خوش رفتیسا اینا تماشا کنین. ای کدام نموچه ایمیا گای؟ ایمیا. ایمیا گا؟ ایم یک نیم سال دو سالش دیگه ده. ها. باقی اون او ویدیو ده یار بار نشون دادم ده ما. این دو سالش دادم اون دیگه الکای. اینا مردان پیش میرم اینا تاش تماشا کنین. تاش گریتا اگر موبایل شب برا 20 سانتی متر میشود، 20 سانتی متر هست، اینا نیرو کنیم. اینا وجود استرافته وجود دست خاطی بازور میخپیند، اینا تماشا کنیم. از ایوس چند سالش دیگه؟ اینو کشته همی ماه یانوار هم ریشه را اینو را ریشه زیاد کردم شما کلامش زیاد کرده که همی ماه فوریال داشتیم اونش دیگه فوریال. فوریال همی نه؟ خلاص گیده تا یک 4 متر خری 5 متر هست. 4 متر زیاد دا. هم خلاص ها؟ او 4 5 متر هست که ولی اعتبار طلب اعتبار نداده گیم خلاص هم خیلی شنوندگین توکل چیز شو وقت اگر ایرا او داده کم تر اعتبار طلب میکردیم ای بو ای دیگه چیزا زور میشه عین او سولنگی نشم بالا نشید میرا ایرا بسیار زور میشه یک تا خصوصیت زور دارن همه پاولونیا ده پاولونیا را کوشتا میگیرن بسیار همین در همین چیز zarar کردگان همین جو بسیار چقدی علاقه کردیم همون zarar کردگان کوشتا میخرن او میفروشن 2 3 سومون ریشه را میفروشن میخرن بیاگوم سمیرزن در تورش کوشتا چیندا میبرن بیاگوم سمیرزن بعد اومتین وقتی که می سازم فقط بیاگوم است هم یک بعضی ادم خوک ارلاش کردن بعضی ادم پروب داشینوندن او zarar کردن او نمیسازد پروب ده خوک ده نمیسازد فقط بیاگوم است میسازه بعد که نیهول شد در زمین با بیاگوم است کشنونده و خوک ده خشا مطابق میکنه رفته رفته برای همی بیاگوم است باشد سبزیش ای دیگر چیزا ده زور میشه و خمونا همی خطاگیری کرده گیم برای همی گفته مونه سپیتن شیده بجا شیده گیم همیش خطاگیری نکنه گفته ده فهمه ای پرادم اینا با بیاگوم چی راشنونده گیم پاولونا بازی همی هم ماشون یک وقت شنونده گیم هم ماش یک وقت شنونده گیم این همی یک تمونده گی او سه تا دروجه او سال دیده بودن سه تا برای دا ایریششون آنامی رو زیاد کرده گیسته. همی یک تا ای او سال مونده گی. یک تا؟ یک تا. یک برای ریزولتا دا چیکار میشه وقتا اینا؟ هم ریزولتا برای کسی که میپرسن اما دا نشون میتیم الان خیلی نتیجه میشه. اگر ما پروش هم میزدیم این راست میخست ای دامول خودش بالا میشید. پروش نزده گیم بسیار ادامو برای ویترین در پیش مغازین و چیزو میگیرن گلم میشه ده گفته گی الان برای گل پل در پیش مغازه ها فقط شانتون سرشه بگیره شانتون برای که او ارویشی های وای تیز نمیسازه 5-6 متر در یک سال میسازه این 9-10 متر میسازه در یک سال این یک
بی یک هستن. او گفته که شانتون تون برای زی بیش اکنه؟ او زی، برای زی. فقط گل، و حتی که گل میکنه. آه. لیکن توصیه میتونیم برای مگازین را، سر را، خن نمیشه و یه چیز، آه. برای که تیز میشه از یه چیز. فهمم. پس اگر برای آرایش باشه، فان شانتون شگی فندار کور. اگر برای تخته، برای ساختمانی باشه، میبر باشه. اینو امیا. امیاگو اینیاگو هم کشته شمی که نولیگ نود. شانتون فانتوم، اگر فانتوم بیشتر استفاده میکنه، فانتوم چی تلیت هیک؟ یفته میگه؟ فانتوم چی زبون دوم مختصر دامون نگی؟ شانتون. باز از یک جدا هستن. مثال جوی بیشتر شوز نشون میتیم. او خونه دیگر داره. یادم اگر کسی در کار باشه کوچهشان تیار کرده میتونه؟ آه کوچهش تیار است. مثال آدرسش رو میتیم مثال. ایتیم ما خودمون میفروشیم. یافتم میتیم. آه یافتم میتیم. خلاص منزلیمون بردن عزیز نهیای جلالدین بلخی چپایف دهای نوروز میشه و. فهمم بردن عزیز خیلی اکران دار با رقمش میمونه. بیم ولاد زن زدم مراجعه کنیم. اوزی با اسم از گلی مکان. اوزی بیاگوم ساست نه. برای بیاگوم سا تیور کرده گیمون اما اصلی توش نشون میتیم. بعدی باید با خونه دیگری گذاشتم. پالون یورو نشون میتیم. تیور کرده گیمون. آردا از سر اسم نشید. ویدیو را تا آخرش تماشا کنیم. این چیزی بسیار بهاتی نه زن میشه برای ده خونی. برادران عزیز اینا بیاگوم اسمون تیور هستن. کسی در کار باشه مرحمت چند تون میگن هست. خب تو دهمی سپتامبر. تو دهمی سپتامبر عکسش دیسته. خب چوالچنگ هم فروشی هست ها؟ مثلا کلمک هم فروشی هست مردان از این ها کسی در کلمک در که باشه کلمک هم هست بیاگومز در که باشه بیاگومز تایرش هم هست مثلا در روی کنن رقمش هم میمونیم بیم الان زنگ زده پرسید میشه نرخوش اکن تلفن کده زنگ زده نرخوش هم میپرسید خیلی انشالا با یک سم نیسم سکت کرده است اکسی گفت است بردان اینکه فینه اینکه بایی هستم ارزان شده اگه برای ده خانو مثلا تایرشون بینا انا باز یک چیز دیگر مثال کرمک خریداری کنه دستفکه در درونش میشه نرخی که چی میکنیم دستفکه در درونش میشه تو برده دادن بیاگوموز خرید کنید اینا فقط اومدن میبرید اگر که دستفکه کنیم باید پلاکی میشه دستفکه اکنون اگر کرمک گرفتنی باشد تو کجا را دستفکه میکنیم؟ تو درونی خونهشون برده میتونیم فقط درونی تاجیکستان تاجیکستان فرق نداره کجا باشد تاجیکستان کجا باشد درونی تاجیکستان تمام خلاص کرمک ها گفتنه باشین تو خونه تونه تمامی توجکشن کجاش درکار باشد دستفکه که در تو خونه تونه میبره اگر بیاگوموز درکار باشد تو خودتون میبین میبره اگر دستفکه باشد شدن چون این کلمک ها پیش که در خوی دوی است دستا این خوی دوی است تقریبا یک سال همی که بیم مالو اگر دادران کلمک هم کلمک ها ویرون نشود یک سال میستد نمیشه باید اساس همی نمی باید در بدن بیاگوموز بیستد اگر نمیش باشد و یک سال دو سال هم استودن میگیره اگر که نمیش خودش بدنش اخراج شد اگر همی کلیون کنه باشد نمیشه اخراج میکنه در اون یک ماه نشده یک قطعه 10 کیلوگرم موسکل میپرده این همی بیاگوموز تیار هم ماشه همی خیلی ذخیره کرده پرتگی هستی نمیش همی خیلی با هم درجه هست که مثال دست نمیچسبه هم دیگر شدن نمیچسبه هم لوی هم نمیشه آه نکه 30 فویز نمی در بدنش هسته در همیت با ایدم قوق میشه هم وی مصر میشه هم بجای کور نمیه هم بیاگم اصلا خیلی خصوصیت دارد مثال قوق شود رنگی خاص برین میشه هم درونی او دا پارتی تک نمیشه اگر آه. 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 بیاگم اصلا خصوصیت پارتیم این تک میشه آه. وقتی که قوق شد روی او دا میشه وی تر نمیشه وی مصر با پارتی میشه یا مردان عزیز اکسیه در اشتراک کنید کسی درکار باشد تا دهمی سپتامبر اکسیه مرحمت به مالو زنگ زده مراجعه کنید میشود خب مردان عزیز از برادرلر من یعنی بر توچکه باره کن من کلی قطار از که افتش لگن این مردان از تماشا کنید قطار شدن نگیان چند که باشه هست این کسی درکار باشه این فروشه نه یا؟ فروشه اینا هم برای فروشه کچه تاشون درکار باشن کچه تاشون هست مثلا بعضی آدم ها در برای همین تاریخ همون نمیفهمن مثلا برگ اینا کلون میشه دیستیتون تقریبا 40 سانتی متر هم هست ده 30 40 سانتی متر هست در همینجا این برگ با بغض این گوسپند چوربای خورد داده تیت خورده میشه اونا ده مثلا اوزقه میشه اهوز خودش هم خیلی تیت ممکن سبزی ده کمترک نو فرم است بوی بیتاب دارد وقتی که قوق میشد فکرم که نغز میشود. خلاص اینا اگر مارکش برای چوروا دادن باشد، مارکش خوک کده با دادن نرگو. خوشا. خوک کده همه خیلی میخورن. بعضی چوروا هستن همی علف طبیعتی او مخته شده گسن اونا میخورن. اما می سو دو نمودی سولی دادن اش هستن میگن فهمو اینا رادش میدارم اینجا بو عجب بیشتر میتوان اینا اینجا اکو برای فروشی شون نگیانا اینا تماشا کنین اولونیا. اما شو برای فروش شون نگیاسن. این هم خیلی رد رفتگی ها یک دو سه چهار پنج رد
خیلی شنوندگی. اکنون برای فروشی قریب قریب شنوندگی نزدیک نزدیک شنوندگی. اینا را اساساً سه با دو میشنوند. سه با دو ها؟ سه با دو تمام برای. امسال اکنون از اینا کسی خریداری کند؟ ای تاش میبرد؟ ریشش میبرد؟ آره شه گرفته میشود. بوردا همیت حتما اینا زدن دار کو. چقدر اکی بوشد همیت کالون است کو. اساس اینی قدرش لازم نیست تو. اساس گیرد برای ریش. ریش آوشه؟ ریشش قاستار بیاد. وای امی بر اگر از قدم از بیخش کم رد کنن وای باز زور میشه وزیر میسول بریدانی باشیم امی این همی تاش میبرد زمین خیلی یک تکرده بریدانی وقتی که ریشه چقدر اساس زیاد او بیاده ریشه چقدر کلون اومد وای با اگر ریشه کم اومد سول اویان باز رد میکنه اگر وزیر سبب دارو است که وای پالونی تیز قد میدوند وقتی قد دوند سولوی با 5-6 سول پاس قد بسیار بلندی باید میشود ریشه کمی میکنند چپا میشود شمال پامولده خوارده میرسد برای همین یکم سولده باید رد کرده شود حوزی اگر وقت که اینا بریدن بلوش خواه خواهدی محکمه که دمیدن میموند؟ نه نه خواهد میشود خواهد میشود وای ای پراش میبرای ای پراش میبرود ای پراش همو خلاص بردار از اینا کسی در پاولونی هم در کار باشه اینا رقموش در رو اکرام میمونیم ای حوزی را اینا زینت کرده میمونیم که کوچه توش خریداری باشه مرحمت به ما رو زنگ زده مراجعه کنین اینا چند قد پاولون در باشه هست فانتوم میگین شانتوم میگین ام یک میگین همه سرتاش هست اینا اکای جواهر در خدمت شما مرحمت چند قد در کار باشه اینا هست اینا اساسا با در ناحیه جلالدین بلخی هم بسیار اینا پاولون یا کار کردستان زیاشیدستان دویم زور شوان اوباد شوان خلاص در مو اگر زیاد شوند در آینده میسول از یک میبل خریده میشه 7-8000 سومون همه در ارزونش هست همچنین تو 25-30000 سومون اگر همین محصول در خود همون باکی برامدن گیرد همون محصول تو همون میبل یا که شفنیر همون استول استول هم از خود همون ارزون میشد و هم زودوش هم بیارن و یا دا ویگد نمیگلد برای که تختای وای ای دیگه دولت خورجه که وارد و یا دا قیمت میگلد قیمت میشد مدام ارزون میشد هم خلق در ارزون میشد اساسا همین چیز انشالله اوادی شوه مایله مرا ریکوش مودا سلامت باشین خیر رقماتون در روی اکرام میمونید یگون خدمت خدمت شید بیمارو زنگ زده مراجعه کنید میشه یگون خدمت باشد بو کردم میگیرین خیر بویا بر دیگه تکدا میمونیم اینا تو 10 سپتامبر بیوگومز اکسیا شده سان اکسیا فقط بیوگومز کیرماکونیس فقط بیوگومز ها فقط بیوگومز ها خیر خوش اومدید به کانال کارخوزه بودید سلامت باشید سلامت مرا ریکوش